متاں میݙے نانے دی شبیہ سمجھ کے حیا کردے ہن۔ شہزادے عقاب دیاں واڳاں چائین۔ بھئی عمر ابن سعد دی نگاہ، اے کمینہ فوجاں چ گھوڑا دوڑیندا ودا ہے۔ اعلان کر کے آہدا ودے، اگر کہیں تیر مارنا ہے، دھیان نال مرائے، گھوڑے نوں نہ لڳے۔ تیر اکبر نوں لڳے، نبیاں دے سردار دی سواری ہے۔ ہݨ سالار ویݨ دے ماتمیو، سارے ایہو کجھ آکھو، اللہ لعنت کرے انہاں بے حیا مسلماناں تے، جیڑھے سواری دا حیا کردے آئن، شبیہ دا لائن۔ یا سیدا، یا سیدا۔ پڑھاں میں علی اکبر تے عزادار، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ او ماتمیو عزادارو، شہزادہ میدان آئے۔ ایݙا وݙا جنگ کیتے حسین تے یوسف جو فوجاں نسین۔ ہکل مار کے آہدن، کھڑ کے لڑو، تساں میرے بابے نوں کلھا سمجھے۔ او تہاݙی جرات کیویں ہوئی ہے؟ تساں میریاں پھپھیاں دے خیمے تیر ماریا ہے۔ یا سیدا، یا سیدا۔ بابا میں جو نوکر ہاں، ماتمیو عزادارو، سوہݨا ودا لڑدا ہا۔ ہک کمینہ اڳاں ودھیا ہے، آہدے علی اکبر توں جنگ ودا کردا ہیں، پھپھیاں دے خیمے نوں اڳ لڳ ڳئی ہے۔ شہزادے مڑ کے ݙٹھا ہے، ہݨ بابا ہتھ کیڑھے جیڑھا ہتھ سینے تے نہ آوے۔ حسین سانگ ماری ہے۔ او ماتمیو عزادارو، کربلا دے جتنے شہید ہن، کوئی گھوڑے توں سڄے چڑھیا ہے، کوئی کھٻے۔ واحد علی اکبر ہے، جیڑھا گھوڑے دی گردن تے چڑھیا ہے۔ آہدن عقاب، او مینوں خیمہ دے نیڑے گھن ڄل، میرا پیو ضعیف۔ یا سیدا، یا سیدا۔ بابا میں جو نوکر ہاں، واحد علی اکبر ہے، جیڑھا گھوڑے دی گردن تے چڑھے۔ آہدن عقاب میکوں خیمہ دے نیڑے گھن ڄل، میرا پیو ضعیف ہے، میرا بابا ٹر نہیں سڳدا۔ اچانک ٻڈھی ہوئی کوک آئی ہے، بابا میں لہندا پیاں۔ آہدن او ٻالی تیاری نہ کریں، بابے کوں آوݨ ݙے۔ حسین علی اکبر دی لاش تے کیویں آئن؟ او ماتمیو عزادارو، غریب علی اکبر دی لاش تے انج آئے۔ عرقاں دے بھار آئے حسین۔ او بندہ میری مجلس وچ بے شک نہ رووے، جئیں اللہ دی کائنات وچ ہک ہی اجیہاں پیو ݙٹھا ہووے، جیڑھا آہدا ودا ہووے، میرا پتر مر ڳیا ہے، مینوں پتر دی لاش ڳول ݙیو۔ تے لوگ اوکوں مریندے ودے ہوون۔ ماتمیو عزادارو، 9 لکھ ہسدا ودا ہا۔ شبیر کلھا جھݨ جھݨ پووے ہا، آہدا ودا کہیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا، او انج نہ لہݨا۔ یا سیدہ، توں میں رو جیویں علی اکبر دی اماں چاہندی۔ میں بسم اللہ کراں، او ماتمی عزادارو، غریب علی اکبر دی لاش تے آئے۔ میں مکاواں، کربلا دے میدان جیڑھے شہید دی لاش تے آوے ہا، حسین اپݨی عبا نال ہر شہید دے چہرے توں مٹی صاف کرے نا۔ کربلا دا واحد شہید علی اکبر ہے۔ جݙاں حسین آئے نا، اسے عمامے نال جیڑھا نبیاں دے سردار دا عمامہ ہئی، علی اکبر بابے دے چہرے توں مٹی صاف کیتی ہے۔ آہدن بابا جھݨیا میں ہاں، دھوڑ تہاݙے چہرے تے لڳی ہوئی ہے۔ آہدن اکبر توں ہک دفعہ جھݨیا ہے، او میں قدم قدم تے جھݨدا۔ یا سیدہ، یا سیدہ۔ ماما میں جو نوکر ہاں، کربلا دے میدان ہک ایہو جیہاں کمینہ آیا، جیندی ترکے چ ترائے تیر آئے، جنہاں نوں زہر دی پاݨ لڳی ہوئی ہئی۔ ہݨ جتنے سید ٻیٹھے ہو، معافی منگ کے اڳلی روایت پڑھݨا چاہنا۔ ایں کمینے ہک تیر مارے علی اصغر دے ڳلے اچ، ہک تیر ہی مارے عباس دی اکھ اچ، تریجھا تیر جیڑھا سب توں پہلے مارے حسین دی پیشانی چ مارا کڈھݨ ہے۔ او جیڑھے جوان اولاد دے ٻڈھڑے پیو ٻیٹھے ہو، جݙاں غریب پھل برچھی چ ہتھ پایا ہے، 9 لکھ دی حالت بدلی ہے۔ ایں تیر حسین دی پیشانی چ مارا ہے، غریب ہک ہتھ اپݨی پیشانی آلے تیر چ پائے، ݙوجھا ہتھ پتر دے سینے آلی برچھی۔ آہدن، میرے اللہ، کوئی ٻیا بھار چواوݨا ای چوا۔ آفرین، آفرین، میں جو نوکر ہاں، میں جو نوکر ہاں، ہو ڳئی مجلس۔ میں ویݨ کراں تے میں جنازہ منگواواں۔ ماتمی عزادارو، آہدن، اکبر لال، میرے نال امداد کرا، تینوں خیمے لے ونڄاں۔ ماتمیو، ہݨے عزادار جنازہ لے کے آسن۔ کتنے بندے چیندن؟ ٻولو، چار۔ کلھا زخمی ٻڈھڑا پیو ہا، 9 لکھ ہسدا ودا، ٻچڑے کوں چائی ودا ہائی، رو رو کے آہدن، میکوں لوگو حسین آہدن، میں لاش اکبر دی چائی وینداں، رو رو کے آہدن، چویندی نئیں۔ تیݙی مرضی یار، تیݙی مرضی یار۔ میں بسم اللہ کراں، جنازہ آہستہ آہستہ اڳاں لئی آؤ، جنازہ اڳاں لئی آؤ، جنازہ اڳاں لئی آؤ۔ سر چا کے ݙکھائے میرے پاسے۔ ذاکرین علماء پڑھدن جو غریب علی اکبر دی لاش خیمے لایا ہے نا، اللہ درجات بلند کرے آغا نسیم صاحب دے۔ او پڑھدے پئے ہن، ہݨ اتھائیں ہک منٹ رک ونڄائے۔ او پڑھدے پئے ہن، کربلا دے میدان غریب بھائی جان جݙاں علی اکبر دی لاش چائی ہے، پہلے عمر ابن سعد دے خیمے دے بوہے تے سمائے، سر توں عمامہ لہایا ہے۔ آہدن، لعنتی ٻاہر آئے، کتا ٻاہر آئے۔ آہدن، ایکوں ڄاݨدا ہے کون ہے؟ آہدے، تیݙا پتر ہے۔ آہدن، سوہݨا ہے یا کوئی نہ؟ آہدے، یوسف توں ودھ کے سوہݨا ہے۔ آہدن، اوئے لعنتیا، تیکوں اکبر دا خون معاف کرینداں، جے میرے نال وعدہ کر، او میرے قتل دے بعد، او میری اہلیہ دی چادر نہ لہائیں، او میریاں بھیݨاں کوں وطن۔ اے ہݨ بݨ ڳئی ہے کربلا، ہݨ لے آؤ، ہݨ لے آؤ جنازہ۔ غریب ٻچڑے کوں چائے، ستویں قنات عبور کرݨ لڳے۔ اکبر دا سر مونڈھے توں لہݨ لڳ ڳئے۔ غریب اٻاہلا ہئی، آہدن، جنہاں ملݨا ہے، او جیندے اکبر کوں ہݨ جلدی جلدی آیو آوو، ہݨ نئیں بچدا۔ توں اوویں تیاری کر جیویں علی اکبر دی ماء چاہندی ہے۔ اے جنازہ علی اکبر دا آ ڳئے۔ ماتمی حسین جݙاں ٻچڑے دی لاش خیمے رکھی ہے، ہک منٹ اتھائیں رک ونڄائے، ہک منٹ رک ونڄائے، بابا ٻہہ ونڄائے، میکوں مصائب پڑھݨ ݙیوائے، جیویں میݙا دل ہے میں سطراں پڑھداں۔ غریب علی اکبر دی لاش رکھی ہے، اوہا ماء آئی ہے، جئیں 18 سال برقعیاں چ پالے ہائے، جݙاں اوہا ماء آئی ہے، ݙیکھیں سیدزادہ میݙے پاسے، حسین پھل برچھی لکائی ہے۔ بی بی آہدی ہے، زہرا دا ڄایا، اللہ وسایا، اکبر دے سینے توں ذرا ہتھ ہٹا چا۔ بی بی آہدی ہے، میں ہاں ملیساں، او توں برچھی کڈھ کے، اپݨی نہیں ڈھکدی تاں غازی بلا۔ ماتم تیرے مذہب وچ جائز ہے، ماتم تیرے مذہب وچ جائز ہے۔ جیڑھی اکبر دے سینے بغیر ناہی سمدی، اللہ ڄاݨے تیݙا خیال کیوں تبدیل ہوئے۔ ݙیکھ میݙے پاسے، اوہا سیݨ اتھاں آئی ہے جتھاں پھپھی عالیہ ہے۔ آہدی ہے، اماں کالے کپڑے او میکوں پواؤ چا، میݙا ویر مر ڳئے، میݙے در لہاؤ چا۔ توں ہتھ ہک دفعہ اُتا کر۔ اگر رووݨ نہ آوی تاں علی اکبر دی او سطر نوحے دی پڑھداں جو ہک دفعہ ہتھ سر تے ضرور گھن ونڄائے۔ ماتمی عزادارو، جیڑھا اڳلا ویݨ علی اکبر دی بھیݨ کیتا ہے، کربلا ہل ڳئی ہے۔ آہدی اے ونڄے کوئی مدینے، او نکڑی کوں آکھے، تیݙا ویر مر ڳئے، تاں ڳالھ